سلام و به برنامه خبری رادیوی آزادی خوش آمدید. زرنگز نوروزشو هستم. امروز 19 دکبر در خدمت شما. حالا نگاه به چند موضوعی برنامه. دادگاه عالی تاجیکستان گفته است که محاکمه‌های خبرنگاران تاجیک بر اساس قانون و باز صورت می‌گیرد، برعکس آنچه که خویشاوندان ژورنالیستان میگویند. جنگ اوکراین و قربانیان تاجیک آن به ترانه‌های رپسرایان تاجیک راه یافتند. داستان یکی از آنها را سهراب سالیف سروده است. خیلی از این روسیگا برای که گل یاشی بد بود. جوان کودک بوده بگیر. و در گذرگاه‌های مرزی تاجیکستان ممکن است حرارت شما را بسنجند. مقامات میگویند برای پیشگیری از سرایت کووید این ضرور است. حرارت بلند در آنها قید کرده شود اگر از آنها تست عاجلی برای دریافت بیماری کووید 19 گرفته می شود. دادگاه عالی تاجیکستان در بازداشتگاه صورت گرفتن محاکمه‌های خبرنگاران زندانی تاجیک را قانونی ارزیابی کرده گفته است بررسی پرونده‌های آنها گویا پس درهای بسته نگذشته است. دادگاه روز 19 دکبر در یک پاسخ خطی به مراجعت رادیوی آزادی درباره قضیه خبرنگاران بازداشت شده گفته است عبدالستار پیر محمدزاده در پرونده ذوق بیگ سعید امینی به حیث شاهد شرکت دارد و وکیلان دفاعی آنها هم سرکارند و بنابراین ضرور دانستند که مرافعه در بازداشتگاه صورت بگیرد. دادگاه گفته است پرونده ها موافق قانون آشکارا با شرکت خویشاوندان بازداشت شده ها بررسی شده است. نزدیکان خبرنگاران گفتند به محاکمه راه نیافتند. جنگ روسیه در اوکراین و شرکت جوانان تاجیک در آن موضوع نو در ترانه‌های یا رپ تاجیکی است. یک رپسرای تاجیک با درخواست سرباز تاجیک نیروهای روسیه قصه او را به جوانان نقل کرده است. قهرمان این رپ گفته است او همچون شهروند روسیه پیش از جنگ به ارتش جلب شده زخمی شد. رپسرای تاجیک خواهش سرباز را اجرا کرد و بعد خبری مرگ او را فهمید. گزارش مومین احمدی در این باره است. تقدیری بدی ما جنگ اوکراین سرشید شمال وری بردن من من نکفید یا گوش کرشید وقتی بخد اومدم دا بالستان را بین پیچم گوشان پول نواز بینای شخشیدای پوچا این سرگذشت واقعی جوانی تاجیک است که در صف نیروهای روسیه ضد اوکراین می جنگید. او از یک بیمارخانه حربی بر رپسرا مسترسورا یا سهراب زنگ زده قصه اش را نقل کرده است. بهادر یک قصه از کرده بود. یک روز زنگ زد که ما همینجا کلان شدگیم همینجا در خدمت حربی بردن ای اوجا جمع روی کردن. ما یک دخترک دوست می‌دارم. ما اینجا اومدم و ای که شده دیانو دخترک مینای چه کفید که ما روز گوسپیتال داریم ما روز دیل کرد همین را گفت نوشتن در کره خوندن در کره کرد. مایده ها اومدم شهری اوروس و رسیه همه جا کلون شدم نکی سر و قشم سیه شهروندی همه جای مده پاویز کشون اومد خدمت دعوتم کردن میکنیم مردم خدمت زنگ زد که ما هم خیلی زایکت سکر گاب میزد اول برای وقتی هموز آسیب بیفته خیلی چی شده زبونش بعد شده زنگ زد و جوری سوز شده گفت کمو را گفتیم که چی میری باید برامونا با جنگ رفتیم خیلی گفتم دادر الله نگهبان تو علاقه برو دیگه زنگ هم نزد چند برو و کانتاکت نوشتم شد اتویت نیست. رپ از سرگذشت سرباز تاجیک ارتش روسیه در شبکه‌های اجتماعی سربیننده شد. چند پیش با آوازخوان خبر دادند که قهرمان رپی سروده او کشته شده است. چند پیش در کامنتار یک خواهری هم خیلی یادم شما قصهش خوندگین هم خیلی شده گفت دیگه خیلی از این روسیگا برای که گل یاشی بد بود. جوان کودک بوده بگیم. شرکت تاجیکان در جنگ ضد اوکراین موضوع تازه در رپ تاجیکی است. سهراب یا مسترسورا در سرودهایش با درخواست جوانان از زندگی و مشکلات آنها می سراید. او درباره مهاجرت، مرگ در غریبی، جنگ در مرز تاجیکستان و قرقیزستان و ناعدالتی هم رپ خوانده است. بوسان زدای ما بویا مفتشی دیگه سروچ نخزم بین مشمورا کردیم دلنا برای چیه که جون موچیگ نو کرده باشیم میگه بسیار گب نزه شما همه تو نو باشین. در این آهنگ وی از ناعدالتی شکایت میکند. میگوید ضمن سفرش به یک ناحیه او را لطوکوب کردند ولی وقتی به مقامات شکایت کرد برعکس خودش را گناهکار دانستند.
рафтем 3 рӯз дига дар оҷо байонот гирифтан. исӯсу кавчи ҳар ду тарафа дела мекунем. ҳар ду тарафа кавчи дела кардиан ҳозирам давом дорад. овозхон мегӯяд барои баррасии одилонаи қазияш ба додситонӣ шикоят бурдааст. ин суруди ӯ дар шабакаҳои иҷтимоӣ баҳсҳоро ба вуҷуд овард. маъмулан мавзӯи аслии таронаҳои аксар ҳунармандон дар тоҷикистон ишқу ватан аст. аммо бархе аз репсароён бо эҳтиёт ва бо лаҳни лаҳҷаву сода аз мушкил мегӯянд. шонемсӣ репсарои дигари тоҷик дар як сурудааш аз демократияву озодӣ гуфт ва далери имомалӣ хабарнигори фаъолро васф кард, вале ҳамзамон гила намуд ки забони худаш дар гуфтани бисёр мавзӯъҳо баста аст. Demokratiya monen maram bogum gapoma monen ya boray kurpa berum berorom poma bogum dar doma ay chand chiz man. барномаро бо гузоришҳои дигар идома медиҳем. бо зиёд шудани шумори гирифторони коронавирус дар узбекистон равои одамон дар марзи миёни тоҷикистон бо ин кишвар ҳам камтар шудааст. мақомоти беҳдоштӣ санҷиши мусофиронро дар гузаргоҳҳои марзӣ сахттар кардаанд ва ҳоло ҳарорат санҷида мешаваду афроде ки нишонаҳои ин бемориро доранд ба карантин гирифта мешаванд. чораҳои пешгирӣ аз ковид дар тоҷикистон дар ҳоле сахттар мешавад ки ба гуфтаи мақомот дар кишвар ягон ҳолати нави гирифторӣ ба ковид-19 сабт нашудааст. гузориши ҳамкорони мо дар ҳамин бора аст. дар гузаргоҳи фотиҳобод дар марзи тоҷикистону узбекистон теъдоди мусофирон назар ба моҳҳои қаблӣ камтар шудааст. ҳолдонҳо мегӯянд сабаб аз як тараф авҷи гирифтории бемории ковид дар ҳамсояи кишвари тоҷикистон аст, аз сӯи дигар ба сардии бесобиқаи ҳаво дахл дорад. назорат ҳам дар гузаргоҳҳоро сахттар карданд. нафароне ки гумонбар яъне ки ҳарорати баланд дар онҳо қайд карда шавад агар аз онҳо тести оҷилӣ барои дарёфти бемории ковид-19 гирифта мешавад. мо ҳаракат мекунем ки ин бемориро саривақт дарёфт кунем ва табобат кунем ки дигарон аз ин беморӣ сироят нашаванд. мақомоти беҳдоштии вилояти суғд мегӯянд афроде ки бо нишонаҳои беморӣ сабт мешаванд тӯли 2 ҳафта ё то шифо ёфтан дар шароити карантинӣ нигаҳ дошта мешаванд. вале аз рӯзи нахустини хуруҷи дигарбораи беморӣ дар ӯзбекистон, яъне аз рӯзи 25 ноябр имсол, ба гуфтаи мақомот нафареро бо ин беморӣ дар гузаргоҳҳо пайдо накарданд. ҳамкорӣ ҳаст байни духтурои дар сарҳад фаъолият мекардагии ҷумҳурии тоҷикистону ӯзбекистон аз вазъи эпидемиологии худи сарҳади ӯзбекистон, сарҳади тоҷикистон мо тез огоҳ шуда меистем. то имрӯза хушбахтона дар худи сарҳади ӯзбекистон ва сарҳади тоҷикистон ин беморӣ ковид ба қайд гирифта нашудааст. мақомоти тандурустии тоҷикистон мегӯянд аз моҳи март то кунун ягон мавриди сирояти ковид-19-ро сабт накарданд, вале баъзе аз корбарони шабакаҳои иҷтимоӣ аз эҳтимоли баргаштани коронавирус суҳбат мекунанд. дар 2 соли ахир дар тоҷикистон бештар аз 17 000 нафар ба ин беморӣ гирифтор шуданд ва 124 нафар ҷони худро аз даст доданд. баъзе аз мутахассисон омори воқеиро бештар аз ин медонанд. ҳазорон муҳоҷир дар як шаҳри мексика ҷамъ омада бекор шудани дастури 42-юми президенти собиқи амрико Доналд Трампро интизоранд. тибқи ин дастури давраи пандемия муҳоҷирон билофосила баъди ворид шудан аз амрико ронда мешуданд. агар ин қарор бозбинӣ нашавад, эҳтимол сар аз 21 декабр муҳоҷирон имкон пайдо мекунанд то замони баррасии дархосташон дар амрико бимонанд. мақомот талоши воридшавии мавҷи азими паноҳҷӯён ба ин кишварро пешбинӣ мекунанд. искандари хоҷамирзода гузориш дорад. шумораи бузурги муҳоҷирон дар шаҳри сьюдад хуареси мексика воқеъ дар марзи ҷанубии иёлоти муттаҳидаи амрико ҷамъ шудаанд. баъзе аз онҳо худро ба хадамоти марзбони амрико дар минтақаи элпасои аёлати тексаси иёлоти муттаҳидаи амрико таслим намуда паноҳгоҳи сиёсӣ талаб мекунанд. дигарон мунтазири 21 декабр мебошанд. моҳи гузашта додгоҳи амрико ҳукм баровард ки сар аз 21 декабр
دستور پرزیدنت ترامپ درباره اخراج فوری مهاجران وابسته به پاندمی کووید 19 خاتمه یابد. ولی ایالت چیهواهوای مکزیک میگوید وضعیت غیر قابل تحمل است. او اثنای صحبت با خبرنگاران از حکومت مکزیک تنقید کرد که به گارد ملی اجازت داد 1500 مهاجر را تا به شهر سیوداد خوارس انتقال دهد ولی ذخیره برای تأمین مهاجران فراهم نآورد. خدا را شکر مقامات مکزیک به ما کمک کردند و ما در شرایط امن به مکان لازمی رسیدیم. مشکل بود ولی خدا را شکر مردم مکزیک به ما یاری رساند و با غذا هم تامین کرد. این گروه مهاجران تصمیم گرفت رود ریو گرانده را عبور نموده خود را به خدمات مرزبان ایالات متحده تسلیم کند. مقامات مکزیک سد راه عبور مرز نشدند. کسی مجبور نیست که در اینجا دائمی بماند. وقتی مهاجران میآیند ما به آنها غذا میدهیم، آنها چند ساعت استراحت میکنند و سپس ما آنها را با کمکی که از طرف حکومت مکزیک فراهم آورده می شود شناس میکنیم. هر عائله خودش تصمیم میگیرد که چیکار کند. تا این زمان هزارها مهاجر خود را به خدمات مرزبان ایالات متحده آمریکا تسلیم کرده است. به گفت سخنگوی خدمات مرزبان ایالات متحده آمریکا در منطقه الپاسو هر روز تخمیناً 2100 پرونده مهاجرت برای ارزیابی قبول می شود. شما اخباری آزادی رو تماشا دارید. گروهی از باستانشناسان تاجیک باور دارند که در زیر شاهراه کلاب دوشنبه تاریخ هولبوک نهفته است. در اینجا اخیراً آنها یک نقبه را پیدا کردند که حدس میزنند در گذشته آن چون واسطه گرمیدهی استفاده می شده است. تفصیلات بیشتر درباره بازیافت نو و نادر در گزارش محمود جان رحمتزاده. باستانشناسان در قلعه هولبوک سرگرم تحقیق بازیافت نو هستند. این آثار را از کنار شاهراه کلاب دوشنبه هنگام تعمیر پیدا کرده‌اند. باستانشناسان آن را شبکه گرمیدهی می‌دانند که در زمان خود بی‌نظیر بوده است. حالا صحیفه تازه در آموزش قصر قدیمه شاهان هولبوک به حساب می‌رود. این بهترین دستاورد به حساب می‌رود چون که در اطراف قصر چونین شبکه بار اول پیدا گردید. فرش گرمیدهی را با خیشت‌های 6 کنجه آرا داده‌اند. از زیر خیشت‌ها جوی پیدا کرده‌اند. باستانشناسان میگویند هنوز کاوش به آخر نرسیده است. احتمال زیر این زمین اسرار بیشتری نهفته باشد. در پشت من باید تاکورسی پنجره‌های قلعه هولبوک ساخته میشد، اما هنگام کندن چقوری شبکه گرمیدهی این قلعه پیدا شده است. حالا نمایندگان و خادمان این قلعه با کاوش و تازه کردن این شبکه گرمیدهی مشغولند. آنها باور دارند که قلعه 10 عصر پیش طریق این شبکه گرم کرده میشد. فرش گرمیدهی در نیم متر عمق زمین پیدا شده است. هنوز در میانه‌های عصر گذشته نوعی از چنین شبکه را اینجا یافته بودند. حالا ظاهراً شکل کامل و فرق کننده آن را یافتند که بازیافت نادر در کشور است. در کاروانسرای فواره ها موجود بودند. شاید آب‌های زیادتی به واسطه این جویبارها از فواره ها بیرون کرده میشد و شاید به واسطه این جویبارها شبکه زیر فرشی گرمیدهی عملی میگردید. این بازیافت زیر شاهراه مانده است. یک سال پیش هم از زیر این شاهراه در پی کارهای ساختمانی برج دفاعی قلعه پیدا شده بود. قلعه هولبوک در دهه مهرآباد جماعت گلستان ناحیه واسه جایگیر است. کاوش‌ها در خرابه‌های این شهر قدیمه از سال 1950 شروع شده بود. باستانشناسان میگویند قلعه هولبوک از عصرهای 9-12 مانده پایتخت دولت قدیمه خود علاموده است. آن نمونه شهرسازی و مهندسی قدیمه مردم تاجیک میباشد. در سالهای استقلال قلعه را بازسازی کرده اند. قلعه هولبوک در دهگانه گنج‌های بی‌بهای تاجیکستان هم شامل شده است. محمود جان رحمتزاده، آزادی، قلعه قدیمه هولبوک. برنامه به پایان رسید. خدا نگهدار شما.